همج عبد المطلب بو حاملة فاطمة هم مدة بو كاملة جيبو عبد الله بحكم سابقة نور أحمد درجبين بارقة مظهر نور محمد هاتو باك نوراني مؤيد هاتو جبه يحيى دشام دانمو صوفك اسبي بو همي تكداب خون قرت خون جبه يحيى چنار ودمي بو يا شهيد بشوار هشك بو او خون بورين روزي كار تا وجود عبد الله نامي دار تازه بو او خون مرجان بو نرز راهبان قطواي وي احبار نز واقترابت احمد علي علم ناسخ تورات و انجيل و صنم هات خدان سيف قرآن مبين خون يحيى بو نشان ويقين لك فقريان هم سؤال وهم جواب واي ويلا كفتنا بأهل كتاب وان يقين كر عبد الله هات وجود بعداوة قصد كرن قتلا وزود أهل كذب أهل زور افتراء چند جاران هاتنا أم القرى عبد الله در حفظ سلطان ودود نور أحمد دافع شر يهود عبد الله مازن ببانا زو دلال جان عبد المطلب أو ما هو سال خوش دوی باب عزیز مادری رهنیا مال اوزیبا اسمری شکل و سیما مثل بدر آسیمان نازک و رعنان نوراج خاندان دلبر و محبوب و شیرین و شکر هر کسی اودیت لدل بودگر دهت چاکان و قریشی و عرب منتظر بون پک و بوی روز و شب هر یکی هیوی دکر او بت قبول با یکی وی قط ندا میلا وصول بودو وازا او ذکرائین و آن یمنی نور احمدی پوپاسی بان روژکی وی گوت باب یا امیر ساعتا از بچم بطحاء بشیر من جپشتت تدر نورك مزن راد بنت سرسر من اوج من از دبین منقسم بو يدقر يكد شرق يكد غرب چو يدر تينا بچشبان و چاپوك بدرنگ تينا سريك مثل عور تازه رنگ از دبینم آسیمان بوی دوشق رادبت او نور تا هفتم طبق تنبه في الحال زان عالي مقام از دبینم تتپشتا من تمام ساعة رونم لسر مهدا زمين من عجائب تنپشم آفرين هم جردت تسمعم أو كلام ودقلت نور أحمد والسلام هرچ دارا هشكو از بچم بني بو هشينو كسك جپل كان برغني بوسی هو سیوان لسر من ناگیهان اسکو چون بو هشکو به پلکو غسان او چه رمزو حال بابو بجمن گوتی باب رهنیا چاوید من شاب من مزگین لتا ای نازنین ویجت ظاهر بتن شاه امین هيفيا من واثقة درابتن أحمد مرسل جتا بيدابتن أشرف مخلوق سلطان جهان دي جتا بيدابتن بشك بزان من دي در خواب مام منتظر أحمد از پشتات جان پدر
گردویتن هن جناری بن نجات بعشق و شوقهم ببیجن الصلاة الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله.